اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں اقبال تبسم آخنے، تقریباً ڈڈیال سارے لوگ ہی جاننے کہ تحصیل پریس کلب ڈڈیال نا سابق صدر ہاں، دنیا ٹی وی نا ڈڈیال تو رپورٹر ہاں اور روز ایف ایم 90 وچ الحمدللہ کافی عرصے تو رپورٹنگ بھی کرنا ہاں، چیف رپورٹر ہاں اور نال انٹرٹینمنٹ نا ایک پروگرام کرنا سونا من ہے، جڑا تے تقریباً 3 گھنٹے نا ہونا میں، او جس لے بھی ویر پر جائی نا تے روز ایف ایم 90 جڑا آزاد کشمیر نا بڑا فیمس ریڈیو ہے، اس وچ کری نا، اور نال دوسرا کرنٹ افیئر نا بھی ایک ہے، روز لائیو ٹاک ود اقبال تبسم اور کری نا۔ اج میں پہلی دفعہ یوٹیوب پر لائیو آیا ہاں، ڈائریکٹ تساں نال گفتگو کرنے واسطے کہ کافی دوستاں نا اصرار سی کہ تساں جڑا نا یوٹیوب پر بھی رپورٹنگ کریا کرو۔ تو میں ایک کوشش جڑی ہے وہ کر لگا واں، اور ایک کوشش جڑی ہے تساں نے تعاون نال ہی ہوسی کامیاب۔ دوستاں کی گزارش ہوسی کہ جڑے بھی اس کی تکسن، ماڑے چینل کی جڑا وہ سبسکرائب بھی کرسن اور پھر دوستاں کولوں بھی اگے کراسن تاکہ اس کی جلدی مونیٹائز کراں اور پھر میں پراپر طریقے نال جڑا ہے وہ رپورٹنگ بھی کراں۔ اور ماڑی کوشش ہوسی کہ ڈڈیال نی چھوٹی چھوٹی اور جڑی بڑی خبر ہے اس تو اپنے لوکاں کی آگاہ کراں، جڑے ڈڈیال ہی موجود ہے، جڑے برطانیہ، یورپ یا مڈل ایسٹ وچ موجود ہے، نہ صرف ڈڈیال بلکہ باقی علاقے نے لوگ جڑے، انہاں کی بھی آگاہ کراں۔ اج جتنا کچھ فی الحال میں کر رہا، یہ سارا سمجھو کہ صرف اس کی ابتدائیہ کہہ لو یا اس نی اوپننگ واسطے کہہ لو کہ میں چھوٹے چھوٹے ویسے کلپ بنانا پیا، لیکن پراپر چینل جڑا وہ انشاءاللہ جس لے میں سمجھنا 200-250 تو اوپر ماڑے جڑا وہ ہوئی جاسن سبسکرائبر، اس تو بعد جڑا وے میں پراپر اس کی ایک چینل کی شکل دے کے تساں نی خدمت چ حاضر ہویا کرساں۔ تب تک میں چھوٹے چھوٹے جڑے نو وی لاگ ہو گئے یا کلپ ہو گئے، وہ بناساں۔ تے امید ہے کہ تساں سارے دوست جڑے ہو ماڑے نال تعاون بھی کرسو۔ اج میرے نال ڈڈیال نی ایک بڑی خوبصورت جی شخصیت موجود ہیں۔ میں بڑے عرصے تو انہاں کی جاننا واں، طالب قریشی صاحب۔ اے اس دور وچ صحت مند سرگرمیاں نہ کرنے سن، جس دور وچ لوکاں نی توجہ اس پاسے بڑی گھٹ ہونی سی۔ مطلب ویٹ لفٹنگ جڑا ہے، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کی قد بھی بڑا خوبصورت دتا اور ایک بڑی خوبصورت شخصیت نے بھی مالک ہیں۔ اور اس لے اے جڑا وے، جس لے انہاں نی باڈی تکنے ساں تاں اساں کی بڑا رشک ہونا سی کہ کاش اساں بھی اس طرح نی ساڑی بھی باڈی ہووے۔ انہاں بڑی سٹرگل کیتی، بڑی محنت کیتی، اتھے بھی بڑی محنت کیتی۔ پھر اے بسلسلہ روزگار برطانیہ چلے گئے اور برطانیہ چ بڑی محنت کر کے انہاں اپنی کمیونٹی، نہ صرف اتھے جڑا وے محنت مزدوری کیتی، بلکہ بڑے سماجی جڑے کم ہن انہاں چ بھی، اور جڑی اپنی کمیونٹی نے لوگ جڑے اتھے جانے نے، انہاں نال بھی میل ملاپ انہاں ختم نہیں کیتا، اور بڑا جڑا ہے زبردست اتھے انہاں اپنے آپ کی پبلک وچ بھی جڑا وے او رکھیا وے۔ تے طالب قریشی صاحب اج اتفاق نال جڑا وے اے ہونڈا ایجنسی اپر آئے سن، امجد ٹریڈر ڈڈیال اپر۔ انہاں نواں موٹر سائیکل خریدیا وے، 125 جڑا، 125 نہیں، سوری، 150 ایف اس کی آخنے نا۔ اے اس لے ہونڈا آلے جڑا اپنا مہنگا موٹر سائیکل جڑا وے، او مہنگا موٹر سائیکل جڑا وے انہاں نا اس لے 150 ایف ہے، جڑا اس لے اس نی قیمت جڑی ہے او 4 لکھ تے جڑا کالا اور سرخ ہونا ہے 4,44,000 نا، تے جڑا گرے کلر وچ ہونا 4,48,000 نا ہے۔ انہاں اے موٹر سائیکل خریدیا، لیکن چلو انہاں نال موٹر سائیکل تے اللہ تعالیٰ انہاں نصیب کرے۔ اے جس لے بھی آونے نواں ہی موٹر سائیکل کڈھا کنے، لیکن اے ہے کہ انہاں نال ذرا گپ شپ لاساں کہ اے برطانیہ چ جڑا وے اے کیا کرنے یا جڑا ہے انہاں نی کیا جڑی ہے ہونی ہے، اس کی کیا آخنے جی، مصروفیات کیا ہونیاں ہن اور اپنے ملک کی جس لے آونے تے پھر اے کیا محسوس کرنے۔ تے طالب قریشی صاحب نال گفتگو نا آغاز کرنے تو پہلے میں چاہنا واں کہ